مٽياري پاڪستان پيپلز پارٽي جي پارلياماني چيئرمين ۽ پاڪستان پيپلز پارٽي جي باني سروري جماعت جي پيشوا مخدوم محمد امين فهيم جي ورسي جي موقعي تي يوسي شاهه علم شاهه جي ورسي ۾ مخدوم هائوس مٽياري تي تعزيتي ميڙاڪو ڪيو ويو. اتي مخدوم محمد امين فهيم جي روح کي ايصال ثواب لا دعا پڻ گهري وئي. ان موقعي تي سابقه پي پي يوٿ ونگ جي مرڪزي صدر امجد علي بلوچ، ڪوآرڊينيٽر غلام اڪبر ڀٽو، نواب غضنفر علي لغاري ٻين مخدوم محمد امين فهيم کي خراج تحسين پيش ڪرڻ لا علم، ادب، شاعري ۽ سياست کي کيس ڀيٽا ڏني. اتي ڇويهين نومبر تي مٽياري لڳ يوسي شاهه علم جي ورسي جي ڳوٺ صاحب سما ۾ پروگرام جي تيارين جي حوالي سان لائحه عمل جوڙيو ويو. ان موقعي تي الماس چانگ، شازيه ساند، صائمه عمراڻي، ليلا مجيداڻو، شازيه ملاح سميت ٻين ايڪٽو ٽيم ميمبر پڻ شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.